دہکان چارو۔ آزمانکار جے ایم آزات۔ مہتک، منی ہما چادر کج انت؟ جلدی بیارے۔ عیدک ءَ وتی دست ءِ کائی چادر یک گورے ءَ ایر دات ءُ گوشت۔ مہتک ءَ زانت کہ عیدک دہکان چارو ءِ چارگ ءَ روت کہ انوں چہ کاہ ءَ اتکگ ات ءُ کاہے پسانی دیم ءَ داتگ اتاں۔ من ہال دات کہ ماسی ملوک ءَ گوشتہ دہکان چارو دوشی وپتگیں واب ءَ نادراہی ءَ گور جتہ ءُ بنڈانی باہوٹ انت۔ مہتک ءَ دہ دہی ءَ ساد ءِ سر ءَ تاپائیں چادر آورت ءُ دات۔ ہمے یکیں دہکان چارو انت کہ گوں وتی ڈگار ءُ درچک دار، کشت ءُ کشاراں پہ ایمانداری ءَ کارا انت، بلے انگت ہمک روچ اے دگہ دہکاناں دنتاناں کتگ۔ ہمیش انت نادراہ بوت، بنڈانی باہوٹ بوت، نوں ایشانی دل سرد بیت۔ عیدک گوں وتاں جبڑان بوت ءُ دیم پہ دہکان چارو ءِ لوگ ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ دروت واجہ دہکان۔ عیدک ءِ پادے لوگ ءِ تہا ءُ پادے ڈن ءَ ات کہ آئی ءَ را دروت گپت ئے۔ دہکان چارو کرگین ءِ تہا ایوک ءَ جنڈیں بنڈکے ءِ سرا تچک ات ءُ کائی چادرے پاد ءَ بگر داں ناپگ ءَ پر داتگ ات۔ گوں ہشکیں لنٹ ءُ بزگیں گالوارے ءَ گوشت ئے، دراہ بات ئے واجہ عید محمد۔ اے جان بڈی دہکان ءَ وتارا کار واک نہ کن، چشیں بودی شم مان نیست، ترا ہمک روچ دنتان ءَ کتگ اش۔ ہمیش انت گنجیں بد ءُ رد ءَ بنڈانی باہوٹ انت۔ عیدک ءَ نہ نادراہی ءِ بابت ءَ جست کت، نیکہ دگہ گپ ءُ تران۔ انچو کہ نشت زہر زہر ءَ یکیں گین ءَ درستیں گپے جتاں۔ عید محمد، چش مگوش، آ کہ اے پل ءُ کنٹگاں مدام پہ من شانک دیاں، اے آہانی مہروانی انت کہ مدام من ماں آہانی ہیال ءَ اوں۔ پہ شری یا ہرابی، اے گپ ارزشت نہ داری۔ دہکان چارو ءَ پہ زور بچکندگ ءِ جہد کت۔ من وت نہ زاناں دہکان کہ مارا چی انت کہ ہمے تپاکی نامیں چیز مئے حبیبال ءَ چہر نہ جنت۔ عیدک ءَ وتی دیم ءَ ایریں گلاس ءِ آپاں دپ ءَ بران ءَ گوشت، ہمے دمان ءَ دہکان چارو ءِ کستریں چک ءَ آورتگ ءُ دیم ءَ داتگ اتاں۔ عیدک، اگاں ما بزانیں گڑا ما تپاک ایں، ما بہ چہ وتی آتراپ ءِ سر ءُ پراں بے ترانگ نہ ایں، پہ شری یا پہ ہرابی، بلے آہانی بابت ءَ مدام جیڑیں۔ دہکان چارو ءَ وتی پریں کائی چادر ءِ لمب گوں دوئیں دستاں چست کت، داں دلبند ءَ وتا پر دات۔ تپاکی، تپاکی اگاں ایش انت گڑا دریگتیں ما ناتپاک بوتینیں۔ عیدک ءَ وتی مرک مجینت ءُ پیشانی کرچ کت ءُ گوشت۔ اللہ ہیر کن، عید محمد، دل ءَ دور مدے۔ اے راج گوں ہمے وڑی چہ کرناں زندگ انت ءُ انگت زندگ مانیت۔ دہکان چارو گوشے چہ وتی نادراہی ءَ پراموش بوت ءُ عیدک ءَ تسلا دیگ ءَ لگت۔ دہکان، منی دعا انت کہ اللہ زوت ہیر بکن پہ ما۔ شریں گڑا من رویں، بے وہدے منی چم ہم روچے ہمراہی ءَ وتی رژنا ماں زیر زمین ءَ دیم دیاں۔ وتی ہیال ءَ بدار، سہب ءَ تئی ہال ءِ گرگ ءَ کایاں۔ عیدک چہ وتی جاگہ ءَ پاد ات، اوشتات ءُ گوشتی۔ عید محمد، پہ منی ہمراہیں دہکاناں منی یک دستبندی یے بر گوں کہ زند ءَ بیسہ نیست، نوں کئے زانت کہ من پہ زند چرے بنڈ ءَ چہ پاد کائیں یا پہ مرگ من ءَ پاد کناں۔ دہکان چارو ءِ گالوار سک نزور ءُ لرزوک ات ءُ چمانی ارس اوں شیپ گران اتاں۔ وتی گپ ءَ دیم ءَ بران ءَ گوشتی، منی ہمراہیں دہکاناں بگوش کہ پہ من دوا بکنیت، منی مرگ ایوک ءَ پہ شما تاوانے۔ آ کہ مہروان آں، آیاں ہمراہ دست کپیت، بلے پہ شما باریں دگہ چاروے ودی بیت کہ آ کہ نہ، کہ شمئے ہمک بد ءُ رد ءِ سرا بکندیت۔ عید محمد، من پہ وتی مرگ ءَ اے واستا بژنیگ نہ اوں کہ منی چک چورو ءُ بزگ بنت۔ من ءَ ہمے گپ ءِ گم پریں کہ چہ من پد منی ہمبلیں دہکان ایوک باں، گڑا آ وتی اندر ءِ لہڈ ءَ کئی سرا بشاناں؟ چشیں کئے بیت کہ چو منی ءَ آہانی بد ءُ رداں بسگیت ءُ آہاں پسو مگردینیت؟ دہکان ءِ توار انچو جہل بوت کہ نوں کرگین ءِ تہا اوشتاتگیں عیدک ءِ ہم گوشاں کپگ ءَ نہ ات۔ عیدک بے ترک ءُ توار وتی ارساں پہک کنان بوت ءُ چہ دہکان چارو ءِ کرگین ءَ در اتک۔